صلوات باغاز ابراهیم پر. پھر بھی صلوات اچھی آواز نہ پڑھو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، یک زباں ہو کے بلند نعرہ حیدری یا علی علیہ السلام. لو جی قصیدہ میں بالکل ہک ہی پڑھنا ہے. قصیدہ شیر دو پڑھتا ہے، قصیدہ ہی کوئی پڑھتا ہے. ایک صلوات بلند آواز نال پڑھو والے محمد ذات اللہم. اے جتھے جتھے ہیں خدایاں میرے مولا دیاں شان، سبحان اللہ. ایک نعرہ سناو علی دے نام دا، شیر تے پوری توجہ ہوئے، ادھے غدیر دا شیر پوری توجہ چاندا. ایک واری سارے نے آکھیا نبی باد علی ساڈا بادشاہ، ایک واری سارے ساڈا بادشاہ. ایک مخلوق نے عمر فاروق نے، ایک مخلوق نے عمر فاروق نے کئی کئی وار دہرایا میرے مولا دیا شان. بولو بولو علی لال کلندر. اگلا شیر پوری تو جو چاہتا. بڑا وسیع جنگلات ہا سوا لاکھ حاجی حضرات ہا، بڑا وسیع جنگلات ہا سوا لاکھ حاجی حضرات ہا. چٹھیاں اراش تو